سالام. پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر قېرىنداشلىرىم ۋە شەرقىي تۈركىستان قېرىنداشلىرىم، شەرقىي تۈركىستانلىق، ئۇيغۇرىستانلىق قېرىنداشلىرىم ۋە مۇسۇلمان قېرىنداشلىرىمىز، ئالدىمىزدا كېلىۋاتقان روزا ھېيتىڭلارنى تەبرىكلەيمەن. رامىزاندا ئاللا تىلىگەن تىلەكلىرىمىزنىڭ ھەممىمىزنىڭ ئىجابەت بولۇشىنى، مۇشۇ مىكروبتىن دۇنيا خەلقىنىڭ ئامان-ئېسەن ئۆتۈپ كېتىشىنى ۋە ئۇيغۇر خەلقىنىڭ لاگېردىن، تۈرمىدىن، خىتاي ئۆلكىلىرىدىن، ھەر خىل قۇللۇق بازارلىرىدىن، خىتاينىڭ نىجىس ئورگانلىرىدىن ھەممىسىدىن قۇتۇلۇپ، ئۆز ۋەتىنىمىزگە دۇنيانىڭ ھەممە يېرىدىكى سەرگەردانلار بىلەن بىرگە ئورتاق جەم بولۇشىمىزنى ئاللا نېسىپ قىلسۇن. ئۇلۇغ روزا رامىزاندا ھەممىمىزنىڭ بىر كۆزىمىز قان، بىر كۆزىمىز ياش، يىغلاپ تۇرۇپ قىلغان تىلەكلىرىمىزنى ئاللا ئىجابەت قىلىپ بەرسۇن. ئاللادىن شۇنى تىلەيمىز. قېرىنداشلار، بۇ روزا رامىزان بىز ناھايىتى قاتتىق، دەھشەتلىك قاننىڭ ئىچىدە ۋاقتىمىزدا ئۆتتى. مەيلى ۋەتەننىڭ تېشى ۋە ۋەتەننىڭ ئىچىدىكىلەر بولسۇن. لېكىن بۇنىڭدا ئۆزۈڭلار كۆردۈڭلار، بىزنىڭ بايلار، مەيلى ئەرەبىستاندىكى بايلىرىمىزنى كۆردۈڭلار، ئاندىن كېيىن جامائەت ئەربابلىرىنى كۆردۈڭلار. بايا يۇقىرىدا مەن تەشكىلاتلارنى دەپ ئۆتتۈم. ھازىر جامائەت ئەربابلىرىنى دەپ ئۆتىمەن. نۇرغۇن يېتەرسىزلىكلەر، تەڭشەلمىگەن ئىشلار، باشقىلار، كۆپچىلىك خەلقنىڭكى نارازىلىق پىكىرلىرى بار يەرلەرگە ئۆزلۈكىدىن ژۇت-ژۇت باشلىرى بولۇپ چىقىپ، جامائەت ئەربابلىرى يەنە مۇشۇ پۈتۈن دۇنيادىن پۇل توپلاپ، ئىقتىساد توپلاپ، تەگمىگەن، چەتتە قالغان، يېتىشەلمىگەنلەرگە، تەشكىلات يېتىشمىگەن يەرلەرنىڭ كام يېرىنى توشقازدى. بىز مۇشۇ ژۇت-ژۇتنىڭ جامائەت ئەربابلىرىغا رەھمەت ئېيتىمىز ۋە مەيلى ئەرەبىستان، مەيلى دۇنيانىڭ ھەممە يېرىدىكى مۇشۇ زاكات ئايرىغان بايلىرىمىزغا خۇدايىم ئايرىغان زاكاتلىرى ئاللا قوبۇل قىلسۇن ۋە بۇنىڭ ئورنىغا بىرگە مىڭنى بەرسۇن. خەلقىمىزغا قولىغا تەگكۈزگەن بولساڭلار، تەگكەن بولسا جامائەت ئەربابلىرى، سىلەر ناھايىتى ياخشى ئىش قىلدىڭلار، بۇنىڭغا چەكسىز رەھمەت ئېيتىمىز. ئەمدى مۇشۇ ژۇتقا بۆلۈنۈپ كەتتى دېگەن گەپلەرمۇ چىقتى. ھېچنېمە بولمايدۇ. مۇشۇنداق بۆلۈنۈش ئاخىرى بىرلەشتۈرىدۇ. بۇ ژۇتنى بىرلەشتۈرۈپ، مانا كۆردۈڭلار، كۈسەن ئۇستاز ژۇتلار بىرلىكى دەپ قۇرۇپتۇ. نېمە دېگەن چىرايلىق. ھەممە ژۇت ئۆزىنىڭ ژۇتىدىكى تونۇيدىغان ئادەملىرى ئارقىلىق توپلايدىغان نەرسىلىرىنى توپلاپ، ژۇتلار بىرلىكىدە يەنە ئورتاقلىشىپ يېتەكلىسە، گۇرۇپپا، چوڭغا بىرىككەن، چوڭ يەنە چوڭغا بىرىككەندەك ئىش بولىدۇ. بۇمۇ ھېچقاچان بۆلۈنۈپ كېتىش دەپ قارىمايمەن، خەلقىمىزنىڭ يەنە بىر قەدەم ئىلگىرىلىشى دەپ قارايمەن. قېرىنداشلار، ئۇنىڭدىن باشقا بۈگۈن يەنە نېمە دەيمەن دېسەڭلار، يەنە مەن شۇ خەلقىمىزنى مۇستەقىل قىلىش، ئاپتونومىيە ياكى كىشىلىك ھوقۇق دەپ تالاش-تارتىشقا بىراز جاۋاب بېرىپ قويماقچىمەن. مەيلى قانداق تەشكىلات بولۇشىدىن قەتئىينەزەر، قېرىنداشلار، ئۇيغۇرنىڭ دەۋاسىنى قىلدى. بۇندىن كېيىن ئۇنى تالاش-تارتىش قىلمايلى. مەيلى ئالىي مەجلىس بولسۇن، مەيلى سۈرگۈندە ھۆكۈمەت بولسۇن، مەيلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولسۇن، مەيلى ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى بولسۇن، مەيلى UHRP ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پروجېكت بولسۇن، مەيلى مائارىپ، مەيلى ئۆلىمالار بولسۇن، پۈتۈن تەشكىلاتلار خەلقنىڭ خىزمىتىنى قىلايلى دېگەن مەقسەت بىلەن بىر يەرگە توپلاشتى. ئەمدى شۇلاردا ئازراق كەمچىلىكمۇ بولىدۇ، ئازراق ئارتۇقچىلىقمۇ بولىدۇ. ئاشۇلار توپلىشىپ، باشقا يەرلەردىن مۇشۇنداق ئويغىتىپ، پۇل ھەل قىلىپ، يەنە سىلەرگە كۆرۈڭلۈك رول ئوينىدى. ھۆكۈمەت بىلەن كۆرۈڭلۈك رول ئوينىدى. ئەمدى بىر-بىرىمىزنى تالاش-تارتىش قىلمايلى، قېرىنداشلار. بۇ قېتىم مۇشۇ قانۇن توغرۇلۇقمۇ، ئۇ ماقۇللاپتى، بۇ ماقۇللاتمىدى دەپ مېنىڭ 3 يىلنىڭ ئالدىدا سۆزلىگەن سۆزلىرىمنى ئاچىقىپ تالاش-تارتىشقا قوياپسىلەر. ئۇنداق قىلماڭلار. بوپتۇ. ئادەم مەن، ئىنسان مەن. شۇ يېڭى قۇرۇلتايلار بىلەن ئارىلىپ چىققان ۋاقىتلىرىمىز، بىر-بىرىمىز بىلەن تالاش-تارتىش قىلغان ۋاقتىدا بەزەن گەپلەر دېيىلىپ، ئەسلى دېيىشكە تېگىشلىك ئەمەس، قويۇپ قويسام بولاتتى دېيىلىپ كەتكەن بولسىمۇ، ھەممىڭلاردىن ئەپۇ سورايمەن، قېرىنداشلار. بۇ قانۇن، مانا ئۆزۈڭلار كۆردۈڭلار، ئاشۇ ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى، كىشىلىك ھوقۇق پروجېكتلەر بىرلىشىپ، مۇشۇ پۈتۈنلەي خەلق ھەرىكىتىگە ئايلىنىپ كەتتى ئامېرىكىدا. قانۇن بىزنىڭ ئاجايىپلىقىمىزدىن ماقۇللانمىدى. ئامېرىكىنىڭ سىياسىتى پىشىپ يېتىلىپ، ئامېرىكىنىڭ ۋە دۇنيانىڭ سىياسىتىگە، خىتاي سىياسىتىگە توغرا كەلگەنلىكى ئۈچۈن بىزنىڭ قانۇننى ئامېرىكا تارتىپ ئەكەلدى. بولمىسا بىز 10 يىللاردىن بېرى مۇشۇ قانۇن توغرۇلۇق ماڭغان. ئۆمەر، مەن، نۇرى، ئالىم، توختىماي ماڭغان. 1-2 يىل بېسىلىپ قالدى، بۇنىڭغا ئېسىلىۋالدىڭلار، ئېسىلىۋالساڭلارمۇ ئېسىلىۋېلىڭلار بوپتۇ. لېكىن ماڭغان. پىشىپ يېتىلمىگەنلىكى ئۈچۈن كىرگەن يەردىن بىزگە ئەتە ئۆگۈن دېگەن ئەللەينىڭ ئارقىدىن ئۆتكەن قېرىنداشلار. ئەمدى ھازىر سىياسەت پىشىپ يېتىلدى. تارىخ پىشىپ يېتىلدى. بۇنى پەقەت مەن قىلدىم، ئا قىلدى، ئۇ قىلدى ئەمەس، ئامېرىكىنىڭ سىياسىتى پىشىپ يېتىلدى. ئۇنىڭغا كىم ماسلاشتى؟ ئۇيغۇرنىڭ خەلق ھەرىكىتى ماسلاشتى. ئامېرىكىنىڭ شتات-شتاتلاردا كالىفورنىيەدىكى باھارگۈللار، مايسەملەر، مۇشۇ پىرقەتلەر، ئاش پىرقەت مۇشۇ ئوتتۇرىغا چىقىپ ۋارقىرىغاندا ئانىسى قانداق بولدى؟ ئاشۇ، ماشۇ ۋەتەندىن تۈرمىدە يېتىپ، لاگېردا يېتىپ چىققان مېھرىگۈل، زۇمرەت، باھارگۈل، ئۆمەربەي، مۇشۇ دۇنيانىڭ ھەممە يېرىدىكى لاگېردا يېتىپ چىقىپ، ئۆزىنىڭ تۇغقانلىرىغا قارىماي، مۇشۇ گۇۋاھلىقتىن ئۆتۈپ، ئاممىغا ۋە ئامېرىكا ھۆكۈمىتىگە، خەلققە ھەممە نەرسىنى ئاشكارىلىغانلار ھەم تەشكىلات-تەشكىلاتلار بىرلىشىپ، پۈتۈن ئاۋازىمىزنى، پۈتۈن ھەممىنى ئاڭلىتالىغانلىقىمىز ئۈچۈن ماۋۇ قانۇن ئامېرىكىنىڭ سىياسىتى بىلەن بىزنىڭ خەلق ھەرىكىتى ماسلاشقانلىقى ئۈچۈن ما قانۇن ماقۇللاندى. ئاۋۋال پۈتۈنلەي كونگرېستىن ئۆتكەن، ئاندىن كېيىن بىر خەت مۇنداق بولۇپ قاپتۇ دەپ ئۆزگەرتىلگەن قاپتۇ. ئۇندىن كېيىن سېناتتىن ئۆتكەن. دەسلەپتە سېناتتىن ئۆتتى 100%، ئاندىن كېيىن كونگرېستىن ئۆتتى. يەنە بۇدا ئۇ خەت، بۇ خەت دېدى. ئۇ خەت، بۇ خەت ئەمەس. سىياسەت پىشىپ يېتىلمىدى. شياڭگاڭنىڭ بىزدىن بۇرۇن ماقۇللىنىپ كەتتى. بىزدىن كېيىن كەلگەن. تەيۋەننىڭ قېلىپ قالغىنى ماقۇللاندى. ھە، تىبەتنىڭ قېلىپ قالغانلىرى ماقۇللاندى. بىزنىڭ يەنە ئا خەت ئۆزگەرتىدىغان، ما خەت ئۆزگەرتىدىغان بولۇپ قالدى. نېمە ئۈچۈن خەت ئۆزگەرتىدىغان بولۇپ قالدى دېسىڭىز، سىياسەت پىشىپ يېتىلمىدى. پىشىپ ئەمدى يېتىلدى، بۇنىڭغا بىزنىڭ خەلق ھەرىكىتى ماسلاشتى. قاراڭلار، قېرىنداشلار. مەن مۇشۇ ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنىڭ مۇشۇ ئىشنى، مەن شۇنىڭغا ناھايىتى رەھمەت ئېيتىمەن. بۇ دەۋانى بۇرۇن ئۇيغۇرلار پەقەت كونگرېس، ھەتتا ئۆزەممۇ مۇشۇ تۆت-بەش كونگرېستىن ئارتۇق كونگرېس بىلەن كۆرۈشەلمەيتتىم. ئانىڭ بىلەن كۆرۈشەلسەك مۇشۇ، مانىڭ بىلەن، ھازىر پۈتۈن خەلق ماڭا ئوخشاش رابىيە قادىر بولالايدۇ. پۈتۈن خەلق ئۆمەر قانات قوزاق بولالايدۇ. پۈتۈن خەلق نۇرى تۈركەل بولۇپ ئاشۇنىڭ ئىچىگە كىرەلەيدۇ. پۈتۈن خەلق ئاشۇ كونگرېس بىلەن دوست بولۇپ كىرىپ، خەلق ھەرىكىتىگە ئايلىنىپ قىلغانلىقى ئۈچۈن ما يەردە ھەتتا مۇخبىرلار كىرىپ ئاشۇنىڭ ئىچىدە گۇۋاھلىقتىن ئۆتتى. كۆردۈڭلار، گۈلچېھرەنىڭ قانداق گۇۋاھلىقى ئۆتكەن. ئادۋوكاتلىرىمىز كىرىپ ئۆتتى. مەيلى بىزدىن ئاز تولا ئۇنداق-مۇنداق كەمچىلىك ئۆتۈلسۇن. مەيلى سۈرگۈندە ھۆكۈمەتنىڭ ئادەملىرىمۇ كىرىپ ئاشۇنىڭ ئىچىدە يۈگۈرۈپ يۈرۈپ دەۋا قىلدى. قېرىنداشلار، شۇ خەلق ھەرىكىتى دېگەن نەرسە ئائىلىلىك-ئائىلىلىك بالىلىرىنى ھارۋىغا سېلىپ، 70تىن، 80دىن كونگرېسلار، سېناتورلار شۇنداقلام قارىسا توپلىشىپ، ئاشۇنىڭ ئىچىدە 100، 200 ئادەم يۈرگەندىكىن ئۇيغۇرنى كۆرسىلا، مانا بىز قويۇۋەتكەن، ئاللىقاچان بىز ئىمزا قويۇۋەتكەن دەيدىغان يەرگە يېتىپ قالدى. ۋاي، بىز ئىمزا قويىمىز دەپ. ھەتتا بىر ئاخشامدا بىز ھەممىمىز ئاشۇ يەرگە قول قويىدىكەن، كونگرېسلار بۈگۈن ماقۇللۇقتىن ئۆتكۈزىدىغان كۈنىكەن دېگەندە بىز بېرىپتۇق. ھەر بىر كونگرېس ئاشۇ ئاسمانغا بىزنىڭ ئۇيغۇر تۇغان يەرگە قاراپ تۇرۇپ، بىز ئىمزا قويدۇق دەپ ئۆزىنى كۆرسىتىپ ئۆتۈپ كەتتى، قېرىنداش. بۇنىڭدا كىرىستوف سمىت، جېيمىس ماكاۋېر، ماركو رۇبىيو، نەنسى پېلوسى خانىم، ئاشۇ بۇرۇنقى فرانك ۋولف، رورا باكېر، تام لانتوس ئەپەندىم، تام لانتوس ئەپەندىمنىڭ ئائىلىسى، تام لانتوس ئەپەندىم ئۆلۈپ كەتتى. مۇشۇ كونا كونگرېس ئەزالىرى ئاجايىپ جىق خىزمەت، 10 يىللاردىن بېرى خىزمەت قىلدى. توختىماي ئۇيغۇرنىڭ قانۇنىنى ئۆتكۈزۈش كېرەك دەپ. بۇلارمۇ دۆلەتنىڭ سىياسىتىگە توغرا كەلمىگەنلىكى ئۈچۈن كۈچىيەلمىدى، قېرىنداشلار. ئەمدى ھازىر پالانچى ھەل قىلدى، پىستانچى ھەل قىلدى ئەمەس، ۋەتەندە تۆكۈلۈۋاتقان قان خىتاينىڭ پىچاقنى سۆڭەككە يەتكۈزۈپ، بىزنى ئۆلتۈرۈپ بولۇپ، بىزنى قىرىپ، بىزنى ئۆلتۈرۈپ، بىزنى سولاپ، پۈتۈن دۇنيانى بىزگە ئوخشاش قىلدى. بىز دۇنياغا يىغلىساق، دۇنيا ئىشەنگەن بولسىمۇ، ئەمەلىي تەدبىر ھازىرغىچە ئىشلەتمىدى، قېرىنداشلار. كىم ئەمەلىي ھەرىكەت قىلدى؟ قىلدى. تۈركىيە ھۆكۈمىتىمۇ قولدىن كەلگەننى دېدى. ئاۋازىنى، سېسىنى چىقاردى. ياۋروپا پارلامېنتى ئاۋازىنى، سېسىنى چىقاردى. ئامېرىكا ۋارقىرىدى، پومپېئو ۋارقىرىدى، ئاقساراي ۋارقىرىدى، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلار، ھيۇمەن رايتس ۋوچ، ھەممىسى ۋارقىرىدى، بىز ۋارقىرىدۇق. لېكىن مۇشۇنچىلا قىرغىنچىلىق، قان ئېقىۋاتقان خەلقنى، بۇ مىللىي قىرغىنچىلىق. ئىرقىي ئەمەس، مىللىي قىرغىنچىلىق. مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن ئۆلتۈرۈپ تۈگىتىدىغان، شۇ دۆلەتنىڭ ئىگىسى بولغانلىقىمىز ئۈچۈن ئۆلتۈرۈپ تۈگەتمەكچى بولغان بىر قىرغىنچىلىقنى بىر يەردىن تېخى ئەمەلىي تەدبىر قوللانمىدى، قېرىنداشلىرىم. بىز مانىمۇ ئويلاپ قويايلى. ئەمدى ھازىر مانا شۇ ۋاقىت يېتىپ پىشىپ يېتىپ كەلگەنتى، ئەمەلىي تەدبىر قوللىنىش ئۈچۈن ما قانۇن ماقۇللاندى. سېناتتىن ئۆتتى. نەچچە ۋاقىتتىن كونگرېستىن ئۆتەپ بولغان. يەنە قايتىدىن قايتىپ بارسا، بۇ ئۆتۈپ كېتىدۇ. ئەمدى ئەڭ ئاخىرقى قېتىم خۇدايىم بۇيرۇسا نەنسى پېلوسى خانىملار بىر ئىمزاسىنى ئېتىپ، نېمىگە، ئاقسارايغا ئاپىرىپ بەردى. مەن، ئۇ كىشى مېنى ناھايىتى ياخشى كۆرىدۇ، دوستۇم دەيدۇ، مېنىڭمۇ دوستۇم. مېنىڭكى بۇ ئامېرىكىدىكى چوڭلارنىڭ ئىچىدە ئۈچ چوڭ دوستۇم بولغان، بىرسى پىرېزىدېنت بۇشنىڭ ئايالى لورا بۇش، ئىككىنچىسى تام لانتوس ۋە تام لانتوسنىڭ ئائىلىسى، ئۈچىنچىسى نەنسى پېلوسى خانىم ۋە يەنە شۇنداق نۇرغۇن دوستلىرىم بار. رەندى شرېيېر دەيدىغان دوستلىرىم بار. ھازىر دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىنى ئىكەن. شۇنداق دوستلىرىمنىڭ ھەممىسىگە مەن خەت يازدىم. مۇشۇ قانۇن تېز چىقىپ كەتسە، تېز ئۆتكۈزۈۋەتسەڭلار دەپ. بۇنىڭغا ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىدىكى ئىشلەۋاتقان بورت ئەزالىرى ياردەم قىلىپ، خەتلىرىمنى ئىنگلىزچە قىلىپ، رەتلەپ، ئۆلچەمگە چۈشۈرۈپ قىلىپ بەردى. مەن ھازىر ئەۋەتتىم، قېرىنداشلار. بۇ ئۆتۈپ كېتىدۇ. بۇ قانۇن ماقۇللىنىپ كېتىدۇ. لېكىن بىز نېمە قىلىمىز؟ مۇشۇ قانۇننىڭ ئارقىدا دۆلەتتە كۈچەپ تۇرىدىغان نېمە نەرسىنى ئاچىقىمىز دېگەن ۋاقتىدا، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى كىشىلىك ھوقۇقنى قىلىۋەرسۇن. ئۇنى ئەيىبلىمەيلى. ئۇلارمۇ بولمىسا بولمايدۇ. ئۇلارمۇ كۈندىلىك ئەھۋالنى مەلۇم قىلمىسا بولمايدۇ. بىز مۇستەقىل قىلىدىغان بىر گۇرۇپ ئوتتۇرىغا چىقىپ، خاپا بولماڭلار، تەشكىلاتلار خاپا بولماڭلار. يادرولۇق بىر گۇرۇپ چىقىشى كېرەك. ئەگەر خەلقىڭلارغا ئىچىڭلار ئاغرىسا، مۇشۇ گۇرۇپنى قوللاڭلار. چىقىپ، ئوتتۇرىغا چىقىپ، زىيالىيلاردىن توپلىشىپ، پۈتۈن دۇنيانى ئۇيغۇرنى مۇستەقىل بولۇشى كېرەك دەپ قايىل قىلىش كېرەك. بىز ئەۋۋەل بۇنىڭغا تىنچلىق بىلەن چىقىشىمىز كېرەك. دۇنيانىڭ چىشىغا تەگمەسلىكىمىز كېرەك. سىياسەتنىڭ قارشىسىدىن چىقماسلىقىمىز كېرەك. بىز مۇستەقىل. نامايىشتا مۇستەقىل دەپ توۋلاپ قويغانغا، نۇتۇق سۆزلىگەندە مۇستەقىل دەپ توۋلاپ قويغانغا، نېمىشقا مۇستەقىل قىلمايدۇ؟ نېمىشقا مۇستەقىل دېمەيدۇ؟ مۇستەقىل دېگەنگە مۇستەقىل بولمايدۇ. ئۇ پەقەتلا توۋلاپلا قېلىپ قالىمىز. ۋارى-ۋارى قىلىپ قېلىپ قالىمىز. بىر-بىرىمىزنى بىر-بىرىمىز ئاشۇ مۇستەقىل دېگەن گەپ بىلەن روھىمىزنى تۇتۇپ تۇرىمىز، خالاس. بىز قانداق قىلغاندا مۇستەقىل قىلالايمىز؟ بىز ئامېرىكىنى، ئەنگلىيەنى، ياۋروپا پارلامېنتىنى، رۇسىيەنى، پۈتۈن دۇنيادىكى بىزگە مۇناسىۋەتلىك دۆلەتلەرنىڭ ھەممىسىنىڭ سىياسىيونلىرىنى قايىل قىلىپ، شۇلارغا توختىماي مېڭىپ، بىر نەچچە گۇرۇپ بولۇپ، ئاشۇلارنى ئۇيغۇرلار مۇستەقىل بولۇشى كېرەك دەپ، چەت ئەلنىڭ خەلقىنى ھازىر لاگېر توغرۇلۇق قانداق توۋلاتقان بولساق، ئۇيغۇر خەلق مۇستەقىل بولمىسا، شەرقىي تۈركىستان مۇستەقىل بولمىسا، ئۇيغۇرىستان مۇستەقىل بولمىسا، ما مىللەت ھايات قالمايدۇ. بۇنىڭ ھاياتلىقىنى ئېلىپ قېلىش ئۈچۈن دۆلىتىنىڭ قولىغا ئەپ بېرىش كېرەك دېگەن يەرگە ئەكېلىپ، پۈتۈن دۇنيانى ھازىر ۋارقىرىغاندەك ۋارقىرىتىشىمىز كېرەك. بۇنى بىز دۇنيانىڭ سۆھبەت ۋە تىنچلىق كاتېگورىيىسىگە كىرگۈزۈشىمىز كېرەك. ئانىڭدىن كېيىن قېرىنداشلار، بۇنىڭدا خىتاي بىزگە بەرمىگەندە، ۋەتەننى بەرمەيمەن دەپ ئۇششۇقلۇق قىلغاندا، دۇنيا سىلى دەۋاتقان ئىككىنچى تەدبىرنى قوللىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ كۆۋرۈكنى ئاۋۋال دۇنيانىڭ تىنچلىقى بىلەن دۇنيانىڭ سىياسىيونلىرىنىڭ قۇلىقىغا كىرگۈزۈپ، بىز ئۈچۈن توۋلايدىغان ئەربابلارنى چىقىرىشىمىز كېرەك. ئۆتكەندە مەن دەۋەتتىم. ئامېرىكىدا ئىككى كۈچ بار، قېرىنداشلار. بىرسى خىتايلار بىلەن سودا قىلىپ، پۇلغا تويۇپ كەتكەن، پۇلغا مۇشۇ مىچىلداپ پۇلنىڭ ئىچىگە چۆكۈپ قالغان سىياسىيونلار بار. ئۇ خىتاينى بۆلمەيمىز، پارچىلىمايمىز دەيدۇ. يەنە بىر كۈچ بار، قېرىنداشلار. خىتاينى پارچىلايمىز، خىتاي دۇنياغا تەھدىت، خىتاي تىبەت خەلقىنى، ئۇيغۇر خەلقىنى، موڭغۇل خەلقىنى ۋە شاڭگاڭ تەيۋەنلەرنى قىرىپ باسىدۇ ئەتىگىچە، بۇلارنى قىرىدۇ ۋە قوشنا دۆلەتلەرنىمۇ ۋە دۇنياغىمۇ تەھدىت ئەكېلىدۇ دەيدىغان كۈچ بار. بۇ كۈچ يالغۇز ئامېرىكىدا ئەمەس، تۈركىيەدە، ئەنگلىيەدە، ياۋروپادا، ئەرەبىستان، پۈتۈن دۇنيادا ئىككى خىل كۈچ بار. بىز بۇ قېتىمقى سىياسىتىمىزدە يېڭى بىر سىياسەت ئاچىقىشىمىز كېرەك. ئىككىنچى كۈچتىن پايدىلىنىدىغان بىر گۇرۇپ ئادەم چىقىشى كېرەك. بىرىنچى كۈچتىن پايدىلىنىۋاتىدۇ ھازىر. بىزنىڭ كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىمىز پايدىلىنىۋاتقان كۈچلەر بىرىنچى كۈچ، قېرىنداشلار. ما رادىيو فرى ئەيجىيامۇ شۇ بىرىنچى كۈچتىن پايدىلىنىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇلارغىمۇ ئۆزىنىڭكىنى قويۇپ، بىز ئۆزىمىز ئەقلىمىزنى يىغىپ، كۈچىمىز بارلار، ئەقلىمىز بارلار، ئىقتىدارىمىز بارلار، يولىمىز بارلار بىرلىشىپ، بىرلىككە كېلىپ، كىمنىڭ نېمە دېيىشىگە چاتىقىمىز بولمىسۇن. چۈنكى ھازىر ۋاقىت قالمىدى. تەخىرسىز تۇتمىساق خەلقىمىزنى ئۆلتۈرۈپ تۈگىتىدۇ. كۆردىڭىزمۇ؟ كىچىككىنە 15 ياش، 14 ياشلىق قىز بالىلارنى يېنىغا ئاچىقىپ، خىتاينىڭ پاھىشخانىدا سېتىۋاتقىنىنى كۆردىڭىزمۇ، خەلقىمىزنى قالپاق كىيدۈرۈپ ئەكېتىپ بارغانلىقىنى. شۇنىڭ ئۈچۈن بىز ھازىر تالاش-تارتىش ئەمەس، مۇكەممەل بىر-بىرىمىزنى قوللاپ، قانداق قىلىپ ۋەتىنىمىزنى ئۈزۈل-كېسىل مۇستەقىل قىلىدىغان بىر يادرولۇق قۇرۇق گەپ قىلىپ، ئا مۇستەقىل دېمىدى، ما مۇستەقىل، نېمە گەپ، نېمىشقا تىللايسىز خەقنى؟ نېمىشقا تىللايسىز خەقنى؟ ئۇ مۇستەقىل دېدى، بۇ مۇستەقىل دېمىدى، بۇ مۇستەقىل، بۇ گەپنى تاشلاڭ. مەنلا دېدىم دەيدىكەنسىلەر. مەنلا دېدىم مۇستەقىل. سىزنىڭ مۇستەقىل دەپ چىقىرىپ، بايراقنى چىقىرىپ ئولتۇرغىنىڭىزغىلا مۇستەقىل بولۇپ قالمايدۇ. بۇنى سىياسەت ئوينايسىز. ناھايىتى چوڭ سىياسەت ئوينايدىغان بىر گۇرۇھ چىقىدۇ. مۇشۇ گۇرۇھ سۈرگۈندە ھۆكۈمەت بىلەنمۇ ئىشلەيدۇ، قۇرۇلتاي بىلەنمۇ ئىشلەيدۇ، ئالىي مەجلىس بىلەنمۇ ئىشلەيدۇ، پۈتۈن ھەممىسى بىلەن ئىشلەپ، بۇلارنىمۇ يېتەكلەيدۇ ۋە بۇلارنىڭ ئارقىدىنمۇ ماڭىدۇ. بىز مانا مۇشۇ ۋاقىتتا ئىتتىپاقلىشىمىز، بىز ۋەتىنىمىزنى تەخىرسىز ئازاد قىلالايمىز. بىزنىڭ خەلقىمىز ئازاد بولۇش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. دۇنيا ئەنە تەيۋەنگە كەتتى. سەي يىڭۋېن يەنە مۇستەقىلچى غەلىبە قىلدى تەيۋەندە. قېرىنداشلار، ھازىر ئامېرىكا ھۆكۈمىتى، ئويلاڭلار، يەنە مەن بىر نەرسىنى ئاخىرىدا سۆزلەپ قوياي. بىزنىڭ سوقاقلىرىمىز، كوچىلىرىمىز قۇرۇق قالغانتى. خىتاي دۇنياغا بۇنى چېچىپ، دۇنيانىڭ سوقاقلىرىنى، كوچىلىرىنى قۇرۇق قالدۇردى. بىزنىڭ دېرىزىدىن خەلقىمىز تەلمۈرۈپ تالاغا چىقالماي ئولتۇرغانتى. خىتاي پۈتۈن دۇنياغا بىزگە سالغان ۋەھشىيلىكىنى چېچىپ، پۈتۈن دۇنيا خەلقىنى دېرىزىدىن تالاغا قاراپ ئۆيگە سولىنىپ ئولتۇرىدىغان قىلىپ قويدى. بىزنىڭ خەلقىمىز ئاياق-ئاياقتىن يوقاپ كەتكەنتى، ئۆلتۈرۈپ، يوقىتىپ، غايىب قىلغانتى. دۇنيا خەلقى، خىتاي دۇنيا خەلقىگە مۇشۇ مىكروب بىلەن ئوق ئېتىپ، غايىب بولۇپ ئۆلتۈردى. دۇنيا بىزنىڭ بېشىمىزغا كەلگەن ئىش پۈتۈن دۇنيانىڭ بېشىغا كەلدى. دۇنيانىڭ ئويغانغان ۋاقتىدىن پايدىلىنالىساق، بىز ۋەتىنىمىزنى مۇستەقىل قىلىمىز. پايدىلىنالماي كېتىپ قالسا، مۇشۇ ۋاقىت بىز مەڭگۈ تۈگەيمىز. ئەمدى بىر ئەللەي ئەتمەيلى، قېرىنداشلار. رەھمەت، ھېيتىڭلارغا يەنە بىر قېتىم مۇبارەك بولسۇن.